آپ کے سامنے تشریف لا رہی ہیں مس زہرا اپنی ٹیم کے ساتھ، جو کہ ایک پلے پیش کریں گے۔ Please welcome them with your clapping. زرک او زرک تو کجا گارے؟ زرک او زرک بیا گم بئے۔ مدام تی دپ پچی تی نک کپات چالا مارا بھی آرامے ملی۔ زرک او زرک تو کجا گار بیتگے؟ ترا گوشگاں کہ بیا منی پادا برنچ گار بئے۔ شی نک کپات چالا وت وت سجی روچ وابی پاد کے سجی لوگا سر زیری۔ ہچ بھی نہ کنتی انگا بھی بانکے پاد درد کنا مرچی رو گٹا پرنچائیں دپا بند کنانی۔ منی گٹا پرچا دارگے؟ تو وا منا کشت۔ تئی گٹ و پادانی کبر نہ کپی تو چو کسیپا و کسیپے۔ کورے چاری نا گٹ و پادا ہوں کبر نہ کپیتی۔ برو بچار ڈنا کئے اتکا۔ شما کئے تے پہ کئی ملگا اتکگ تے؟ جلدی بگوشے، من باز مصروفاں، میڈماں گوں ملگ لوٹے۔ پہ تئی ملگا کئے کئیتی، تی شکلا بچار۔ او ما میڈماں گوں ملگ لوٹیں۔ او شر شکلاں تی ناما بگوشے۔ عالیہ شیلا۔ شوا مرتگاں تی سرے رشک و تیجارانی ہوشا نہ چو مرچکا کتارا۔ میڈم چالیا و کیلا اتکگا پہ تئی ملگا۔ اے چونی ناما؟ برو پدا یک رندے جست کنے۔ شما تی ناما یک رندے پدا بگوشے، نوکین دورے نام بھی۔ عالیہ شیلا۔ شیلا و عالیہ۔ میڈم چالیا و کیلا، کیلا و چالیا شانی نامے۔ اے چونی ناما؟ برو پدا یک رندے شری سرا جست کنے ورنہ تو نوکریا چے کشاں۔ شما تی ناما یک رندے پدا بگوشے، منی میڈم سرپد نہ بیگے۔ عالیہ، عالیہ، عالیہ۔ شیلا، شیلا، شیلا۔ میڈم چالیا، چالیا، چالیا و کیلا، کیلا اشانی نامے۔ گار بیتگ اے عالیہ تو شیلا نیا؟ او انچی نام گرگا۔ اے منی شریں سہیلیں، بگوش تمیز یک ما بیار و نندارین۔ اے، تو چے کنگے؟ یل دے منی پشکا۔ تو چے دن دزی ئے؟ یل دے منی پندولا۔ اے، تو چے کنگے؟ یل دے اشانی پشکا۔ تو اشتا اشاں گوں کمیسا بیار، اے وہ جنین اشاں کمیس گرانے، پمیشکا اشانی پشک گتا آتگا۔ من گوشتا تمیزے گما کمیسے گما نا۔ ما روگی بازارا پہ خریداری ءَ، تہ لوگا آپے گما پونچا جن و تیلے گما پکوڑے پچ۔ دماغے گما کار بکن، ہچ غلطی مکن۔ کاراں و سجینا من کنگے، سوج بھی منا دے گے۔ چے گوشتی؟ تیل گما پونچا بجن، آپ گما یا پکوڑے پچ۔ اے تو چے کت؟ تیلے گما پونچا جت؟ تو اشتے تیل گما پونچا جت، من جتا۔ پکوڑا کجا؟ تیلے گما پکوڑا، آپے لوگے، تیلے گما لوگ پونچا تا، آپے گما پکوڑا پتکا۔ ترا بھی ساری نوکر نہ ملتا، اے گنوک کو تی کارا داشتا، اشی تا تمیز ہچ نام نیستی، نائی عقل استی۔ چہ تمیز ایک من انداری نو آپ بیار۔ اے تو چے کت من سہیلی کاپی؟ تو اشتر شاگو تمیزا نندارین کورے چاری نا ووا کرسیا صاف کنگا بزا غلطی منیگی۔ نی نندگار بے۔ نی روے مئے استا آپ و شربت کارے یا کلی مئے شکلا چارے؟ میڈم سردین آپ یا گرمیں آپ؟ سردین آپ۔ میڈم اسٹیل والا گلاس تھا یا شیشہ والا گلاس تھا؟ اے کولی نے کہ تو اسٹیل والا گلاس تہا آپ واری نے، اے وہ مسلمان آ۔ میڈم پل والا گلاس تھا یا بے پل والا؟ پل والا گلاس تہا۔ میڈم آ باز مہنگا ہے پروشنتے۔ اف اللہ، دماغ ہشک کتن، چپ کن، خاموش بہ نند۔ اے و نشتہ مارا تنا کشت، آپ کئے دنتی؟ جنے تو نشتے پرچا پادا آپ بیار۔ تو اشتا خاموشی نند من نشتگا۔ پادا گار بے برو آپ بیار۔ اے چونی گرمی آپا، اے آپ سرے جنگے بھی کارا کایا۔ چونی بدتمیزی نوکرے، کدی مئے پشکا چکتی ہو، کدی میرا کاپی نیتی، کدی آپ سرا ریچتی۔ اے جب تک ہمدائی میں تی لوگا نہیں آئے۔ میڈم، اے آپاں چے کناں؟ منی سرا ریچے۔ اے تو چے کت آپ منی سرا ریتکا؟ درا برو ڈنا، مروچی کا چگت من لوگا میا، درا برو ڈنا۔ منی پیمی عقل مندا کار مچی ترا نوکر نملی تو رولے من روگا۔